السلام علیکم گلیں راج، گلیں راج۔ مرچی شمارا چی بگوشاں موسم ءِ بابت ءَ۔ موسم انو تقریباً 4 بج کر 35 منٹ ایں۔ ما نچارے بلے ما انچو اندازہ حساب ءَ گوشگاں۔ ما اتکگیں آ مئے پسانی چارگا کہ پس گاراں۔ تو ما ادا دیستاں پس آیاں، اودا چرگ آیاں۔ آہاں، اودا درچکی بنا۔ شاید شما بگندتے یا مگندتے۔ اے جاگہ شیں آیاں پس۔ ہمدا ظاہر ہے چاہیں سر ات کمو۔ آیاں پسیں۔ بلے موسم ءَ جو منا رنگے دات۔ منی آئی فون من جتا جاگے اپلوڈ ءَ ایر کتا شمئے واسطہ۔ اپلوڈ نہ با۔ اور من وتی سادہ موبائل سرا گرگا ہم موسم آخ، چی بوشوں۔ اور ما ہر وقت گراں چچو چچو منٹ ویڈیو آں، 10 10 منٹے گاں۔ منا سنگتی ہست بہر نام مصدقیں، دگہ یک سنگتے ہست یحییٰ داؤدیں، دگرے ناصر جانیں۔ ایشانی بھئی مدام گلہ ہمشی کہ وری تو ویلوگاں کسان کنے۔ بابا ادا ویڈیو اپلوڈ کنگ یک موتی موت، بلے موسم مرچی بچارے۔ یعنی من گوشاں چمانی وت گندگاں، اللہ اللہ۔ من و حیران آں، من چی، منی کرا کمنٹ نی، من چی جواب بدیاں، چی گپ بجناں، چی بگوشاں۔ آخری موسم، آخری نظارگ۔ اف، جمبر بچارت۔ جمبر پورا یعنی نقلیاں، پورا نقلی چیزاں جوڑ کتگاں۔ بلے واللہ کہ اصلیاں۔ سبحان اللہ، سبحان اللہ بحمدہ، سبحان اللہ عظیم۔ او سبحان اللہ، سبحان اللہ۔ اور زی مئے سنگت کمانچار وتی آخری جاہ سر بوت کہ ارواہی وش ببات۔ او کوہانی نظارگا بچارے۔ کل نفس ذائقۃ الموت۔ بلے باز مردم، بلوچ راج باز درد بوتا کہ بلوچ زبان خدمت گزارے وفات بو۔ بچار بلوچ، پہ راجا، پہ زبانا تو محنت کنے، خدمت کنے، راجا ترا دوست بیت۔ ما ہو مریں، مارا وجودی نیستیں، مارا پجارے نیستیں۔ بلے پہ زبان واسطہ تو کار بکنے نا، اور زبان مردمان ترا سک دوست بی۔ اور اے جاگہ نہنگ اصلا نہیں، اے جاگہ چیلک گوشاں، چیلک۔ اور نہنگ آپ ہمدا ہوں کے۔ ادا اگہ توپان بہ بی، نہنگ آپ ادا ہم کیتیں۔ انو بزاں وتی من اتکا توپان تا وانچو حالیں۔ سنگتیا میسج کتا کہ آپ کے ملک بہارگاہیں۔ اور کمکے ادا بعد مئے لوگاں۔ اندازہ 2 منٹ راہ سرا مئے لوگاں۔ آ مچاں۔ اے مئے ناکوئی ہے گوہرام ہے۔ اور ادا یک گزے بیتا، آ گز۔ اے گز اکثر سجیں دازن مردم اکثر چیرا نشتگاں۔ اے گز گندگا شے ظاہریں ادا توک توک۔ انو کہ من زوم کتا۔ ہر وقت ادا مردم نشتگاں۔ و مارا ناکویا امیر۔ آ گوشی شما ڈنی ملک آتکے، شما تا گزانی بنا نشتے، شما بزاں ہچ مقصد نبو شما آئیگا۔ ادا اشی پیمولو۔ اور کوشش کناں کہ باند ما اپلوڈ بکناں، پرچہ ای کسانیں آئی فون مبی، ای فون سرا جلدی اپلوڈ بی۔ من نزاناں شمے کرا ادا رزلٹ چون باں۔ ای جاگہ نام چیلک ایں۔ چیل محمد، چیل محمد، ہاں؟ آ، مئے پسا۔ ایوہ۔ شش بکرا۔ مرچا پتہ دوزے کپتا، سنٹو زورت رو پسا نیلی اچ۔ او دستے کپتا، بزاں زورتی شو۔ دستے نہ کپتا، ورا رواں لوگا سر باں۔ مگسکی اتکا بھی مچھری پیر پیر کنگائیں۔ گڑا ایشی نشانی ایشی، کورا تو اتکے مگسک بو، گڑا بزاں کہ بہارگاہیں۔ من شمارا چو گوشتگا کہ ٹیم بارا، ٹیم ما شر چاراں۔ پساں بروئے پاپا لوگا۔ 3 بجے واجہ، من گوش مارا 4 بجے، 3 بجے، نوں 3 بجے موسم چوشیں۔ بس اللہ میارے۔ مارا واجہ، مارا نوں بی بی اجازت۔ اللہ باہوٹ۔